अहिले वडा नम्बर 5 भर्सेस 1 को खेल हुन लागिरहेको छ यो प्रतियोगिताको टफेस्ट म्याच हुने अनुमान गर्न सक्छौ हामी यो भन्दा अघिल्लो वर्षको अध्यक्ष कप नम्बर 5 ले जितेको थियो भने त्यो भन्दा अगाडि वडा नम्बर 1 ले जितिरहेको अवस्था थियो अब हेरौ यो वर्ष चाहिँ सेमी फाइनलमै भिड्न परिरहेको छ दुई बीच भने तेरो साथी बाहेक अन्य साथीहरू कृपया त्यो स्थानबाट हटिदिनु हुन विनम्र अनुरोध गर्दछु सर्भिस बल वडा नम्बर 5 तर्फ एक बराबर वन नंबर 5 एक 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 दुई एक दुई एक Three brother. फर्स्ट नम्बर वडा को स्कोर 3 छ भने 1 को 2 3 2 3 बराबर गेम भइरहेको छ वडा नम्बर 1 को स्कोर 4 छ भने 5 को भने 4 नै 4 बराबर Pass forever. Number 5 forever. वडा नम्बर 1 6 वडा नम्बर 5 5
كيبويا دوسك ماتا تبع عايزك ساتيرو تيس استان باتا تكون عمو بسي رفو بايقو ساتيرو كيبويا تيس استان باتا هتي مرتا برابر ورا نمبر ايك اي سات ورا نمبر تات اي تھا फेरि पनि नम्बर थप्न सक्छ वडा नम्बर 1 ए वडा नम्बर 1 ए 8 वडा नम्बर 5 ए 6 وردة نمبر 1 9 وردة نمبر 5 نمبر وڑا نمبر 1 طرف وڑا نمبر 1 10 وڑا نمبر 5 6 جيت بھائی نمبر فيري وڑا نمبر 1 طرف وڑا نمبر 1 11 وڑا نمبر 5 6 نمبر فيري وڑا نمبر 1 اي طرف وڑا نمبر 1 اي 12 وڑا نمبر 5 6 نمبر وڑا نمبر 1 اي طرف وڑا نمبر 1 اي 13 وڑا نمبر 5 اي 6 نمبر فيري وڑا نمبر 1 اي طرف وڑا نمبر 1 اي 14 وڑا نمبر 5 اي 6 وڑا نمبر 5 اي 7 وڑا نمبر 1 اي 14 نمبر وڑا نمبر 5 اي طرف وڑا نمبر 5 اي 8 وڑا نمبر 1 اي 14 نمبر وڑا نمبر 1 اي طرف وڑا نمبر 1 اي 15 وڑا نمبر 5 اي 8 نمبر وڑا نمبر 1 اي طرف وڑا نمبر 1 16 وڑا نمبر 5 8 نمبر فيري بني وڑا نمبر 1 اي طرف وڑا نمبر 1 اي 17 وڑا نمبر 5 اي 8
نمبر وڑا نمبر 5 طرف وڑا نمبر 5 9 وڑا نمبر 1 17 سدسة طرف باتا وڑا نمبر 1 18 وڑا نمبر 5 9 نمبر وڑا نمبر 1 طرف وڑا نمبر 1 19 وڑا نمبر 5 9 نمبر وڑا نمبر 5 طرف وڑا نمبر 5 10 وڑا نمبر 1 19 نمبر وڑا نمبر 1 طرف وڑا نمبر 1 20 وڑا نمبر 5 10 نمبر وڑا نمبر 5 طرف وڑا نمبر 5 11 وڑا نمبر 1 20 نمبر وڑا نمبر 1 طرف وڑا نمبر 1 21 وڑا نمبر 5 11 جتا ہو یڑے یڑے تے لے اوئے نمبر وڑا نمبر 5 طرف وڑا نمبر 5 12 وڑا نمبر 1 21 نمبر وڑا نمبر 5 طرف وڑا نمبر 5 13 وڑا نمبر 1 21 بلاؤٹ نمبر نمبر سفل وڑا نمبر 1 اے وڑا نمبر 1 اے 22 وڑا نمبر 5 اے 13 نمبر وڑا نمبر 5 اے طرف وڑا نمبر 5 اے 14 وڑا نمبر 1 اے 22 نمبر وڑا نمبر 1 اے طرف وڑا نمبر 1 اے 23 وڑا نمبر 5 اے 14 Alright, it's a good one. Number 8 ko lagi last one ko 24 order number 5 a 14
نمبر وڑا نمبر 5 طرف وڑا نمبر 5 15 وڑا نمبر 1 24 اس پچھے کو کھیل وڑا نمبر 2 A versus وڑا نمبر 3 B ہونے بھائی گلے کھلاڑی سدسیہ تیاری اوستھامہ بسدنو نکا لاگی ہاردک انوروھ گردچھ अहिले दोस्रो सेटको खेल चलिरहेको छ दोस्रो सेटको खेलमा वडा नम्बर 5 3 अंक ल्याएको छ भने वडा नम्बर 1 सुन्न रहेको छ ايه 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 ايه
نمبر ون نمبر ایک طرف ون نمبر ایک چھ ون نمبر پانچ آٹھ نوری سار کے لوگ نوری سار کے لوگ تاتیو پانچ نمبر تاتیو نمبر ون نمبر ایک طرف ون نمبر ایک سات ون نمبر پانچ آٹھ ¡Vamos! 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 ¡Vamos!
22 17
Thank you.